گذريل ستن مهينن کان ٻوڏ جو پاڻي نيڪال نه ڪرڻ خلاف مختلف سياسي ڌرين پاران احتجاجي ريلي ڪڍي وئي. ان حوالي سان پيش آهي اسد شر. هي ڇوليون هڻندڙ پاڻي منڇر يا ڪينجهر جو ناهي. سنڌڙي تعلقي ۾ برساتي ٻوڏ جو پاڻي گذريل ستن مهينن کان موجود آهي، جنهن جي نيڪال لاء برساتي نالي جي مطالبي لاء 12 ڪلوميٽر پيادل مارچ تگوسر کان سنڌڙي پريس ڪلب تائين ڪيو ويو، ان بعد آل پارٽيز ڪانفرنس ڪوٺائي وئي، جنهن بعد اڄ ميرپورخاص تائين ريلي ڪڍي وئي، اڳواڻن جو مطالبو آهي ته سم نالو جيڪو هتان جي بنيادي ضرورت آهي، ان حوالي سان هنن ڳالهائيندي چيو ته. جڏهن سيلاب آيا تان ڏٺو ته سنڌڙي تعلقو سڄو ٻڏل هو، هر تعلقي ۾ سم نالا ٺهيل آهن ۽ بلڪل سنڌڙي تعلقي ۾ سم نالو نه آهي ته انهي جي ڪري تڪليفات اچي پئي. تمام گهڻو ويدن آهي اڳي هتي هي ماڻهو جيڪي آهي سي اڳي پڇڙي جا علائقا آهن سڪي انهن جو نقصان ٿيو انهن تي پاڻي ڪونه پهتو هاڻ هن دفعي گذريل سال ٻڏي انهن جو معاشي نقصان ٿيو آهي ته اهي ئي آهي ته ڀئي جيترو جلد ٿي سگهي ته ماڻهن کي ڊپ آهي ته آئيندي مينهن کان اڳ اڳ ۾ هتي جو ڪم شروع ٿي وڃي هليو. هن علائقي جي ضرورت آهي سم نالو ۽ سڄو علائقو تباهه ٿئي پيو فصلون تباهه ٿين پيون ڇا سنڌ حڪومت چاهي پئي ته هتي سنڌڙي وارا سڀ پڪوڙا وڪڻن پنهنجي ٻنيون ڇڏن ۽ هتي جيڪي باغات آهن هتي جو انب مشهور آهي هي پنج ڇهه سال جيڪڏهن ائين رهيو ته هي سڀ شيء تباهه ٿي ويندي. وارن جو جيڪو بنيادي مسئلو آهي ته هتي چئني پاسن جيڪو آهي سو پاڻي بيٺو آهي ۽ هتي جيڪو آهي سم نالو نه پيو ڏنو وڃي قدرتي لنگهه بند پيا آهن قدرتي لنگهه ان ڪري بند پيا آهن ته هتي جيڪو آهي ترقياتي ڪم جيڪو آهي سو غير پلاننگ سان ٿيو آهي معنيٰ پلاننگ نه ڪئي وئي آهي. اسان جو چوڻ اهو ئي آهي ته هي لاکون ماڻهو جيڪي هتي متاثر آهن هزارون ايڪڙ زمينون جيڪو سو تباهه حال آهن ۽ انهن ماڻهن جو مطالبو ۽ اسان جو هڪڙو ئي مطالبو آهي ته هتي سم نالو ڏنو وڃي ۽ هي جيڪو سو ڊرينيج سسٽم ٺاهيو وڃي تاڪه برسات آئي ڏينهن ٻوڏون اچن ٿيون هڪ ٻن چار سالن کان پوء ته ان ماڻهن جو مستقل حل جيڪو سو آهي انهن عوام جو مطالبو هڪڙو ئي آهي ته اسان کي سم نالو ڏنو وڃي. برساتي پاڻي ڪڍي ۽ ان جو برساتي نالو ڏنو وڃي تاڪه اڃا تائين ماڻهو جن جي جيڪي گهرن ۾ زمينن ۾ پاڻي آهي اهو جيڪو آهي سو نه ڪڍيو وڃي. ضرورت ان ڳالهه جي آهي ته گذريل ستن مهينن کان بي گهر ٿيل ماڻهن جو مطالبو مڃي انهن کي برساتي نالو ڏئي انهن مان بيچيني ختم ڪئي وڃي. ڪئميرا مين جميل ڪنڀر سان گڏ اسد شر، ٽائيم نيوز، سنڌڙي.